مساء الورد عليكم يا أحلى وردات، عسلامة ومرحبا بكم. نتمنى أنكم تكونوا كل بألف خير. جيتكم اليوم فيديو سبيسيال حلويات العيد، وكيف ما تشوفوا معايا الحلويات هذوما ياسر مزيانين وعملت عليهم ان بون كيف. شوفوا كيفاش المنظر ياسر حلو وياسر راقي. ما غير ما نطول عليكم، كان تحبوا تشوفوا كيفاش حضرت الوردات المزيانات هذوما بالعجينة متاع اللوز، تابعوا معايا الفيديو حتى تشكيل الاخر. بالنسبه للشكل هذايا نتاع الورده باش نبداو نخدموا اول حاجه العجينه. باش ناخذوا العباره نتاع اي كيس عندكم وهو اللي باش نكملوا به العبارات الاخرين. باش نحتاجوا 3 كيسين كيف من هكا نتاع فرينه. دونك هذا الكيس الاول، الكيس الثاني، الكيس الثالث. Donc j'ai pris 3 mesures de farine. J'ai pris une pincée de sel, donc قبصه ملح، مغرفة صغيرة سكر فانيلي، سكر فانيليا، دونك مغرفة صغيرة سكر فانيليا. اون ميزور نتاع كيس بالزبدة ذايبة، دونك ان فيغ دو بور فوندو، اون ميزور دان فيغ نتاع الفلور او دو فلور دورانجي، دونك الكيس نفس الكيس عبيتو بالماء زهر. ان دومي فيغ دو، دونك نص كيس نتاع ماء نورمال. فوالا توا عندي المكونات الكل باش نخلطها. دونك جو في تو ميلونجي. دونك اذا كان تحسوا انه العجينه نتاعكم تلصق شويه، صافي راكم زودتوا شويه في الماء ولا في الماء الزهر، تنجموا تزيدوا شويه فرينه باش هكاكا العجينه ما تلصقش. دونك si vous sentez que la pâte est collante, vous pouvez ajouter une cuillère de farine. Ici, si vous avez remarqué, on n'a pas mis du sucre dans cette pâte. Voilà, on continue comme ça jusqu'à avoir une pâte homogène. Donc maintenant ma pâte elle est bien mélangée, je vais séparer en 2 boules, une grande et une petite. Donc لهنا من بعد ما كملت عجنت البات نتاعي باش نكون زوز كريات، واحده كبيره واحده صغيره. دونك الصغيره باش نحتفظ بها، je vais laisser la petite à côté et je vais travailler la grande en ajoutant un colorant rouge. لهنا باش نزيد للعجينه الكبيره شويه ملون غذائي احمر. Voilà. Donc on ajoute petit à petit. Après, si ça nécessite encore, on va ajouter. Donc ici, j'ai bien travaillé ma pâte jusqu'à avoir une couleur rouge homogène. هنا من بعد ما خدمت البات نتاعي باش نخليها à côté. Donc je vais la laisser à côté et je vais faire la même chose avec la petite pâte, mais cette fois-ci avec la coloration verte. Donc لهنا باش نعمل نفس الحاجه باش نزيد الملون الاخضر على الكميه نتاع العجينه الصغيره. فوالا ونخدمها ونعجنها بنفس الطريقه حتى تتكون عندي عجينه خضراء. دونك من بعد ما خليت العجينه نتاعي ترتاح شويه باش نجي توا بالقلقال ونبدا نحل فيها. Voilà. Après, je vais former des cercles avec l'emporte-pièce comme ça. Vous choisissez soit cette surface, soit la surface lisse. Après, c'est à votre choix donc de choisir le diamètre. Donc pour moi, je trouve que celui-là, il est un peu grand. Du coup, je vais choisir un autre plus petit. Donc, نحاول نحلها حتى شكي نتحصل على طبقة رغيفة شوية. Donc après j'ai fait la même chose avec la pâte verte, ça veut dire j'ai étalé la pâte verte. Après je vais former des feuilles avec l'emporte-pièce celui-là. Voilà. من بعد باش نشكل الوراق نتاعي بالعجينه الخضراء من لومبورت بيس هذا.
دونك لهنا حضرت لي فاي نتاعي ولي بيتال نتاعي باش نخليهم اكوتي يرتاحوا ونتعداو توا باش نحضروا لا بات داموند. دونك بالنسبه للبات اموند باش نحتاجو بالطبيعه للوز. هنا عندي 150 غرام من اللوز المرحي. Donc on aura besoin de 150 grammes d'amandes moulues bien sûr. نحتاجو زاده 120 غرام سكر ارطب، سكر محور كيف من هكا. Donc 120 grammes de sucre. Donc ça reste selon le goût hein. Si vous voulez diminuer la quantité, vous pouvez. نحتاجو المغرفه كبيره من الزبده طريه بحراره الغرفه. Donc une grande cuillère de beurre mou, un blanc d'œuf, donc بياض بيضه. Pour finir avec quelques gouttes d'arôme d'amande. Donc لهنا باش نحتاجو القطرات صغيره من الروح نتاع اللوز. Voilà. On mélange tout. دونك لهنا من بعد ما عجنت العجينه نتاع اللوز باش نخليها اكوتي. لهنا نصيحه كان استعملتوا بياض بيضه نتاع بيضه تكون كبيره وحسيتوا انه العجينه نتاعكم شويه جايه، تنجموا تزيدوا شويه من البودره نتاع اللوز والسكر غلاسي. Donc comme j'ai dit ici, si vous avez utilisé un œuf un peu grand et du coup le blanc d'œuf il était grand, ce qui vous a rendu la pâte un peu liquide, vous pouvez ajouter un peu de poudre d'amande et de sucre glace. Donc là je laisse ma pâte à côté et je passe pour former mes fleurs. بالنسبه لتشكيل الورده سهل ياسر. باش ناخذوا 3 من هذوما. دونك باش نجي نحط 3 وحدين هكا. باش نجي ناخذ شويه من عجينه اللوز نعمل بها ان بتي بودان كيف من هكا، ونحط لهنا في الوسط باش نغطي العجينه نتاع عجينه اللوز. فوالا نسكر مليح باش ما تخرجليش العجينه نتاع اللوز. من بعد نجيب الاكستريميتي هاي ونبدا ندور كيف من هكا. فوالا بعد نحلها هكا شويه. فوالا دونك نواصل بالطريقه هذه حتىش كي نكمل لا كونتيتي نتاعي كامله. Donc comme vous voyez, c'est très simple, il faut juste disposer quelques pétales comme ça. Essayez de garder la partie mal formée en bas parce qu'on va la fermer et la partie la bien formée en haut. Donc une fois que j'ai disposé mes 3 pétales, je vais prendre une petite quantité de pâte d'amande que je vais former. Je vais former un petit boudin, donc il ne faut pas trop mettre de la pâte d'amande. Voilà, selon le diamètre de vos pétales. Je vais la disposer ici au milieu. Donc après, je vais prendre la partie basse de mes pétales et je l'enroule comme ça sur la pâte d'amande jusqu'à fermer comme ceci. Voilà. Donc une fois fermé, je vais prendre l'extrémité par là et je vais enrouler. Voilà. Donc j'ai ma rose qui est bien formée. N'hésitez pas à ouvrir un tout petit peu. Voilà. هنا حبيت نوريكم la quantité اللي عطيتها لكم من الاول. Regardez combien de roses
جاو عندي presque 13 روز وبقات عندي لا بات d'amande وبقاو عندي encore les pétales de fleurs. Du coup j'ai décidé de faire encore une autre pâte pour finir le pâte d'amande بنفس المقادير نفس لا كونتيتي هكاكا نكمل معناتها لاجين كيلوز اللي بقات لي. دونك من بعد باش نكمل الديكوراسيون تاعي بلا فوي هذوما اللي باش نلصقهم. دونك باش نلصقهم سهل ياسر، نحتاج البياض بيضه، دونك بياض بيضه ونحطهم من هنا في لي زيكستريميتي في الجناب، ومن بعد نلصقهم على الورده. دونك نجي لهنا ندخلها هكا شويه نفس الحاجه للبيتال الاخرى. Voilà. Donc comme j'ai dit, pour coller les petites feuilles sur les pétales de fleurs, il suffit de mettre un tout petit peu de blanc d'œuf sur les extrémités comme ça et de les coller sur les pétales. Voilà, c'était très simple à faire. Donc voilà, je vais finir avec le reste de mes roses. Je vais les laisser reposer au moins 2 heures avant de les enfourner à 180 degrés pendant 20 minutes. Mais c'est très important de les laisser au moins 2 heures pour se reposer. Voilà. Donc كيف ما قلت من بعد باش نكمل الكمية اللي بقات لي من الورد نتاعي. دونك باش نكمل نلصقها ومن بعد باش نخلي العجينة نتاعي ولا معناتها التحضير نتاعي يرتاح لمدة على الأقل 2 سوايع حتى تنشف شوية. من بعد باش ندخلها للفور على درجة حرارة 180 درجة لمدة 20 دقيقة. فوالا ونرجع لكم من بعد باش نوريكم l'étape الأخرانية. Donc une fois sorti du four, je vais les laisser encore se reposer et après je vais les napper avec un peu de miel pour donner un peu de brillance. Si vous pouvez, si vous voulez, vous pouvez aussi les napper avec nappage que vous trouvez dans les commerces. Donc voilà. كيف ما قلت لهنا باش نكمل لي بيتال نتاعي، باش نكمل نلصق لي فوي نتاعي على الورد كامل ونكمل حتى نكمل الكونتيتي كلها. من بعد باش نخلي الورد نتاعي يرتاح لمده على الاقل 20 دقيقه ومن بعد باش نخلي لي فوي ومن بعد باش نخلي معناتها البريباراسيون تاعي ترتاح لمده اقل حاجه 2 سوايع حتى كي تنشف. من بعد باش ندخلها للفور على درجه حراره 180 درجه لمده 20 دقيقه. بيان سور لازمكم تراقبوا ما تخليوهاش تتحرق. من بعد اون فوا تخرج لي من الفور باش نشد شويه عسل ونبدا معناتها ندهنها بشويه عسل باش تعطيني هكا اللمعه نتاع الورده. اذا كان تحبوا تنجموا تدهنوها بالناباج الموجود في معناتها اللي يبيعوا فيها حاضر. فوالا نتلاقاو من بعد في البريزونطاسيون فينال. دونك لهنا من بعد ما خرجت لي فلور نتاعي ومن بعد ما بردوا يكونوا على الشكل كيف من هذا. فوالا ما كيكونوش يابسين والبات ياسر طريه. دونك شنو باش نعملوا توا باش ندهنوهم بشويه عسل. دونك كيف ما قلت لكم تنجموا تعملوهم بالناباج كيف من هكا جوست باش تعطيهم لا بريونس شويه هكا. فوالا ومن بعد باش نحطوهم في كوارد كيف من هكا ويكون هذا هو الشكل النهائي نتاعهم. شوفوا محلاهم وياسر شبابات ياسر مزيانين. فوالا دونك وكيف ما تشوفوا معايا كان هذا هو الشكل النهائي متاع الوردات متاعنا. الوردات الحمراء ياسر حلوين وياسر منظرهم اتيرون
وياسر راقيين. دونك كيف ما شفتوا المقادير وطريقه التحضير نتاع البتي جاتو هذوما ياسر سهلين، وصراحه ما ياخذوش برشا وقت، وفي المنظر ياسر حلوين ويزينوا لكم الطاوله. دونك كانت هذه هي اقتراحي لليوم، نتمنى انه اعجبكم واعطاكم افكار. تنسوش تتابعوني وتشتركوا في القناه كنكم جديدين واول مره تدخلوا على القناه، تشتركوا وتفعلوا الجرس باش توصلكم فيديوهاتي الجديده. كيف على انستغرام ما تنسوش تتابعوني. نتلاقاو ان شاء الله في فيديو اخرى، ومن هنا الوقت نقول لكم بسلامه.